پاکستان کرکٹ بورڈ کے گورننگ باڈی کے سابق ممبر اور بلوچستان ریجن کے سابق صدر شاہ دوست دشتی نے اپنی مدد آپ کے تحت پدراک پریمیئر لیگ سیزن 1 کا انعقاد کروایا۔ 8 ستمبر کی شام کو بطور مہمان خاص پریمیئر لیگ کا باقاعدہ افتتاح کیا۔ پدراک کی چھ ٹیموں کے درمیان دو دو اوورز کے شو میچ کھیلا گیا اور فائنل پر آنے والی ٹیم کو 5000 نقدی اور ٹرافی دیا گیا، جبکہ پی پی ایل کے میچز کا آج 9 اگست سے باقاعدہ آغاز ہو گیا ہے۔ افتتاحی میچ کے موقع پر شاہ دوست دشتی کی جانب سے پدراک کے مختلف علاقوں کی 10 کرکٹ ٹیموں میں کرکٹ کے سامان تقسیم کیا گیا، جس میں بیٹ، بال، وکٹ اور دیگر سامان شامل تھے۔ اور جبکہ شاہ دوست دشتی نے پریمیئر لیگ کے مین آف the series کے لیے انعامات کا اعلان کیا۔ اس موقع پر سردار عزیر بزنجو اور شاہ دوست دشتی نے میڈیا سے گفتگو کرتے ہوئے کہا۔ منی کوشش ہمیش انت کہ ادے اسپورٹ ءَ پروموٹ بکاں، نوجواناں انگیج بکاں، دگہ سلیں برائی ءَ چہ بہ بچاں اور ٹورنامنٹ ہمے واسطہ ہمے تسلسل ءِ حصہ ہے کہ بی ایریا ہے۔ منی کوشش ہمیش انت ایشانی کہ ہرچی بسلکان جمع کی علاقہ، ما ایشانی پسماندہ علاقہ، شما سرپد ہے کہ ادا نہ فیسلٹیز است، نہ گراؤنڈ است، نہ ٹیمان سامان است۔ منی کوشش ہمے بوتگ کہ ما ایشان سامان بدیاں۔ مرچی اوپننگ ٹورنامنٹ ءَ ماشاءاللہ شما گندگا ئے شریں وڑیا عوامی دلچسپی بھی بازیں، اسپورٹ دوستیں مردم بھی اتکا، ایشانی سپورٹ کنگ ءَ ادا میر متبر بھی اتکگاں۔ نوں منی کوشش ہمے انت کہ ایشے نوجواناں پروموٹ بکاں، چاہے انڈر 13 شکل ءَ بکاں، چاہے انڈر 16 ہے، چاہے انڈر 19 ہے، ایشانا بلوچستان لیول ءَ یا ڈسٹرکٹ لیول ءَ نمائندگی بہ بی۔ نوں حق کہ پرفارمنس داں، مئے کوشش ہمیش انت کہ ما آنا ڈسٹرکٹ لیول ءَ بیاریں۔ اور اے ٹورنامنٹ مرچی اوپننگ ایں، شما شا گندگا شریں وڑیا، شریں پوزیشن ءَ بوگا ایں۔ ما ایشی کتا، بلیدہ کتا، نوں بوگا ایں، ڈنڈارا کتا، مالارا کتا، نوں اے پدراک ایں، پدا ایشی ءَ بعد دشت ایں، دشت ءَ بعد ناصر آباد، نودز، تمپ، ہمے بیلٹ ایں۔ انشاءاللہ منی کوشش ہمیش کہ ادے اسپورٹ ءَ را پروموٹ بکناں اور آنا فیسلٹیز ہرچی کہ سامان استیں وتی مدد آپ ءِ تحت ءَ بدیاں۔ سرکار ادا چوشیں سپورٹ، اسپورٹ ڈپارٹمنٹ ءَ یا سرکار بہ بی یا ضلع انتظامیہ بہ بی، آ خاموش آں، آنگو اسپورٹ ءَ ہچ دلچسپی نی۔ منی ریکویسٹ گوں ایشان ایشی کہ اسپورٹ ءَ پروموٹ بکناں، اسپورٹ ءَ را دیم ءَ ورگا مئے ہمراہداری ءَ بکناں اور سپورٹ بکناں ٹیمانا۔ ما سمجھیں اے ہستیں یک مزنیں جہدے پہ لیب ءِ دیم ءَ آؤکیں مستقبل ءِ جوانانی واسطہ۔ و اے لیب ہستیں مئے ادا جوانانا چونائی ءَ باز دلچسپی گونی لیب ءَ، خاص کر کرکٹ ءَ گوں بازیں دلچسپی ہستیں۔ تو ادا انشاءاللہ اگر اے وڑا دلچسپی دگہ مئے ڈنی سنگت بزوراں اور اے وڑیں جاگہے ءِ واسطہ مارا امیت ایں کہ مئے سنگت ہستیں ایشانی جہد کامیاب بی۔ درستاں چہ پیش ما شدو دشتی صاحب ءِ سک لک منت واریں کہ ادا اے وڑیں پروگرام ءَ اڈ داتگی۔ چدو پیسر ہسٹری ءَ مطلب پیدارک ءِ توکا اے وڑیں پروگرام کس ءَ ایر نہ کتا، نہ کہ اسپورٹس ڈپارٹمنٹ ءَ، نہ کہ ضلع انتظامیہ ءَ، نہ دگہ آرگنائزیشن ءَ۔ بلے مئے کرا ادا مئے پلیئر ہستاں، ایشانا استیں لہتیں بازیں جیڑھ ہستیں کہ ایشانی کرا مینجمنٹ بھی مطلب شریں وڑے ءَ نیستیں کہ اے وڑیں مطلب ایونٹس بکنن۔ مئے کرا مطلب ٹورنامنٹ بھی مطلب مئے کرا جمک ءِ ٹیم کایاں، گورکوپ ءِ ٹیم کایاں، سریکل ءِ ٹیم کایاں۔ مطلب مئے جو ہستیں کہ اد انتظامی ہستیں، مینجمنٹ جو ہستیں کہ ایشاں سنبھالی، آیانی کرا مطلب ہستیں کہ اے سامان، اسپورٹس وغیرہ اے چیز نیستاں۔ اے رندی شدو دشتی صاحب ہستاں، اے وڑیں شریں پروگرام مطلب ہستیں، دا ایر کتا، درستیں ٹیم بان ہستیں، ایشیں وردی بھی داتا۔ فرسٹ ٹائم اد ہستیں کہ ٹیم بان ہستیں، وردی رستا، درستیں ٹیم، شش ٹیم، ششیں ٹیم بان وردی رستا، آیاں چہ علاوہ آیاں درستیں کٹ دیگ بوگا ایں۔ ما شدو دشتی صاحب سک باز یک بار پدا منت ءَ گریں۔ افتتاحی میچ میں سردار عزیر اور خونک نذیر، ماسٹر نذیر، حاتم علی، ثاقب کمبر، فضل بلوچ، ماسٹر نفیس، مراد جان، ملا حمید اور دیگر موجود تھے۔